دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ شاہ لچہ کار ملا فاضل ءِ زند ءُ شاعری۔ اے نبشتانک ما چہ بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند آدینک ءِ گچین تاک ءَ چہ زرتگ۔ پر اے نبشتانک ءَ ما بلوچستان اکیڈمی تربت ءِ منتوار۔ واجہ مبارک قاضی گوشی کہ تب ءُ مئیل کاں کہ چو قاسما من بگنداں اشرفی چانگا، ءُ دل ءُ مئیل کاں کہ چو فاضلا تماشا سیل ءِ ندی بہ بی۔ شرپداریں چاروکاں، ملا فاضل ءِ آریپیں پت ءِ نام واجہ چاوش بیتگ کہ ذاتا چہ رندانی شہوزئی ٹکا سیادی داشتگ۔ واجہ چاوش ءِ پت ءِ نام جنگیان ءُ جنگیان ءِ پت ءِ نام دلمراد ءُ دلمراد ءِ پت ءِ نام شاہل ءِ شاہی بیتگ۔ بنداتا پیشنا سولدان نامیں میتگے ءَ نندوک باں۔ رندا لڈ ءُ ریچ کننت ءُ دیم پہ مند ءِ کسانیں گوریچانی میتگے قاسمی چاتا آباد باں۔ ملا فاضل ءِ ودی بیگا پیسر آئی ءِ مات یک عجبیں وابے گندی کہ آئی ءِ دستانی دلا دو درپشوکیں چیز ایر انت۔ ملا فاضل ءِ مات سہبا کہ روچ ٹک داں ءُ مند ءِ سرومگیں بازار روشنا بی، تہ مند ءَ یک زانتکاریں پیرزالی ءِ گورا روت ءُ ہمے واب ءِ کسہان کنت کہ منی واب ءِ مانا چی انت۔ تہ پیرزال ملا فاضل ءِ ماتا گوشیت کہ تو سکیں نگبہتیں زالی ئے کہ ترا دو انچیں بچ بیت کہ آہانی نام ءُ توار دیر دیرا ءَ پرشیت ءُ آ سکیں دانا ءُ نامداریں مردم باں۔ ملا فاضل 1200 ہجری ءَ ودی بیتگ، اے ہبر چہ بازیں پٹ ءُ پول ءَ رند گیشینگ بیتگ۔ بلوچاں وتی زند پہ پہوالی گوازینتہ، پمشکا کسا وتی زہگانی ودی بئیگ ءِ سال ءُ سن نبشتہ نہ کتہ۔ بس ہمینچو گوشتگ ات کہ شیران چہ میران ءَ 2 سال کستریں یا سمہ ءُ مزنیں بش ءِ سال ءَ پیدا بیتگ۔ ملا فاضل ءِ جند ءِ شئیر شدری ءِ ہار ءَ چہ ہمے ہبر دیما اتکگ کہ شدری ءِ ہار ءِ وہدا ملا فاضل ءِ عمر کساس 30 سال بیتگ۔ شدری ءِ ہار 1229 ہجری ءَ بیتگ۔ اے توپان ءِ سنہ ءِ باروا ملا فاضل وتی شئیر ءِ تہا جاگہے چوش گوشی۔ چار ات ءُ چارشنبہ ات ماہ ربیع الاولاں، ہجرت ءِ 1229 ات صاحب دلاں۔ ملا قاسم ملا فاضل ءِ کستریں برات بیتہ، ہر دو عربی ءُ پارسی زبان ءَ بلد بیتگاں۔ ملا فاضل ءُ ملا قاسم ءَ را دگہ براتے بیتگ کہ نامی دلمراد بیتگ، بلے آ شاعرے نہ بیتگ۔ ملا فاضل دیمگوشی ءُ حاضر جوابی ءَ سک باز نامدار بیتگ ءُ آ دور ءِ ہمک مردم ملا فاضل ءِ دانائی ءِ باروا سہیگ ءُ سرپد بیتگ۔ انچو گوشنت کہ یک رندے ملا داد محمد پرومی ملا فاضل ءِ چکاسگا ءَ پیسر چندے شئیر ٹہینیت ءُ مندا کئیت ءُ چوش گوشی۔ سلام علیک ترا باتیں پلیں فاضل، تمامیں شاعرانی ہست بلبل، گلامے جستگ ءُ گار انت، ببند لاکا منا کار انت۔ ملا فاضل داد محمد پرومی ءِ شئیر ءِ پسوا اے رنگا ءَ دنت کہ آئی تہا وشکند اوں است ءُ شگان ہم۔ سلامت بات علیک ءُ یار، منی دوست ءِ دلی ءُ سیاد، پرومیانی شکر گپتار، من ءُ یار محمد ءُ کیا، سر ءُ سوجے کنیں ٹیا۔ چمود سرگپتگ ءِ پاری، دوگالت گوشت پہ واری۔ داد محمد پرومی ملا فاضل ءِ پسو ءِ اشکنگا گوں کمے شرمندہ بیت ءُ زانت کہ ملا فاضل وتی عہد ءُ باریگ ءِ مستریں شاعر انت ءُ آ چکاسگ نہ بیت۔ دگہ یک رندے ملا فاضل ءُ ملا قاسم ماں ایرانی بلوچستان ءِ سرباز ءَ پہ تر ءُ تاب ءُ سیل ءُ سوادی ءَ روانت، گڑا مزنیں دیوانے ءَ نندوک بنت کہ اناگہ ملا قاسم گندی کہ یک شررنگیں پری رنگیں جنکے ءَ چہ دریگ ءَ گردن کشتہ ءُ ظاہر انت۔ ہمے حال ءَ ملا قاسم وتی مستریں برات ملا فاضل ءَ انچیں وڑے ءَ دئیگ لوٹیت دانکہ دیوان ءِ نندوکیں مردم سرپد مہ بنت۔ تہ اے رنگ ءَ ملا قاسم وتی برات ملا فاضل ءَ را حال داں کہ ملا قاسم گوشی، کپودر من گلیں دمبا۔ ملا فاضل گوشی، کجام دیم ءَ دیاں گومبا؟ ملا قاسم گوشی، دریگ ءُ کاپرے لمبا۔ ملا فاضل گوشی کہ تپنگی ششتگ انت پہ جنگا، ءُ ملا قاسم گوشی، دو تیر لگ انت پہ ونگا۔ ءُ ملا فاضل گوشی کہ مکشی غیرت ءُ ننگا۔ بلوچی زبان ءِ کوہیں کلات واجہ عطا شاد ءَ گوشتہ کہ ملا فاضل وتی عہد ءُ باریگ ءِ بلوچ شاعرانی تاجدار انت۔ واجہ عطا شاد گوشیت کہ ملائی دور ءَ وہدے شاعری بیتہ تہ توانائیں دروشمے ءَ بیتہ۔ پہ درور ملا فاضل ءِ اے شئیر ءَ بچارت کہ گم خیالے ءُ عاشقی چاڑے، اے دگہ کار ءُ آ دگہ کارے۔ یا پہ تماشائی رپتگوں سیلان ءِ ندی، من چراگ جاڑیں شانتگاں گل بیتا ودی۔ بلوچی زبان ءِ شاعر ءُ نبشتہ کار واجہ سید ہاشمی ءَ ملا فاضل ءَ را شاعری ءِ شاہلچہ کار ءِ نام داتگ ءُ ملا فاضل ءِ زند ءُ ازم ءِ سرا شاہلچہ کار ءِ نام ءَ یک کتابے ہم نبشتہ کتگ کہ 11 سال پیسر بزاں 2013 ءَ چہ سید ہاشمی اکیڈمی گوادر ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ دنیا مکاریں جنینے داب کنت ہر روچ پہ رنگ، یار کنت بیگانگے ءُ جنت شوہر ءَ بر پشت ءِ ونگ۔ اے شئیر ءَ چہ ہمے سہرا بیت کہ ملا فاضل دنیا ءَ را یک مکاریں جنینے سرپد بیت ءُ ہمے سکین ءَ دنت کہ دنیا یک بے وفائیں جاگہے ءُ کسی دائمی ہمراہ نہ انت۔ ملا فاضل ءِ اے بے دروریں شئیراں بچارت کہ شپ کہ چار پاس انت، گم چار قسم ءَ گوں منا۔ قسمے چہ یعقوبی ہیالاتاں زیاتر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیزتر انت، قسمے چہ الماسیں پلک تراشاں نیشتر انت، قسمے چہ گرانباریں گراباں سنگین تر انت۔ اے چاریں گماں ہر یکے ءَ را یک کسہ یے ہست ءُ چد ءُ گیش گم سگگ نہ بیت۔ اولی گم واجہ یعقوب بزاں حضرت یعقوب علیہ السلام ءِ شردروشمیں بچ یوسف علیہ السلام ءِ بیگواہ بوگ ءِ گم انت کہ براتاں برت ءُ چاہی ءَ دور دات ءُ پت ءَ را ہال دات کہ ناہاراں وارتگ۔ واجہ یعقوب چہ گماں چماں کور بوت ءُ دومی گم چہ نوکسنجیں زہمیا انت کہ پرجوہر ءُ آبدار انت ءُ سک تیز ءُ بروک انت۔ دگہ گمے چہ پلک تراشیں الماساں ہم تیزتر انت کہ سمبان انت ءُ چو وروکیں ریشا وران انت۔ ءُ چارمی قسم انچو گران ءُ سنگین انت کہ اگاں گرانباریں گرابے ءَ را چہ کچ ءُ کساسا گیش بار بہ لڈئے تہ آئے بڈیت۔ واجہ غلام فاروق گوشیت کہ ملا فاضل ایوکا شاعری ءِ نام نہ انت، بلکیں ملا فاضل یک مہکمیں ءُ توانائیں دور ءُ باریگے ءِ نام انت کہ آئی ءِ شاعری بلوچ راج ءِ مڈی انت۔ ہر وہد دابکاں نودی شل، گندیم گونگیں گرکی تل، استین ءُ پیاپیں ترونگل۔ یا پہ درور اے شئیراں بچارت کہ احوالاں ببر وشیناں، اے خطاناں قلم کشیناں، اسراراں مراد بخشیناں ءُ بندش بانزلاں نقشیناں۔ یا مرگ زریں ماں بارگیں چوباں درنگتاں ءُ ہر دہیں نخلانی ثمر ہونی رنگتاں۔ آسی گوں مکاں دردانگ، پہکیں اشرفی ءِ چانگ، بالاد ات کتگ دیوانگ، ارمان پہ وتی چمروکا، نشتہ ہمسرانی توکا ءُ بروانی کمنداں چو نوکا، داگاں داں دل ءِ بندوکا ءُ گوشکاں ءُ جنک مہدیمیں، لسائیں بہان نوکزینیں ءُ دوشی نشتگئے بے سارا، سر گوں زر نوشتیں شارا ءُ گردن گران بہائیں ہارا، بکشاتہ ترا ستارا۔ ملا فاضل ءِ شاعری پہ بلوچاں یک مزنیں مڈی ءُ میراث ءُ ہزانگے کہ سینہ در سینہ پہ ما اتکگ ءُ سر بیتگ۔ ملا فاضل ءِ شئیرانی اولی دپتر شپچراگ انت کہ بلوچی زبان ءِ مزن نامیں پولکار واجہ بشیر احمد بلوچ ءَ پٹ ءُ پول کتہ ءُ دیما آورتگ۔ ملا فاضل ءِ شئیرانی دومی دپتر بلوچی زبان ءِ نامی ئیں پولکار واجہ پکیر شاد ءَ پٹ ءُ پول کتگ ءُ دیما آورتگ کہ نام ئے درپشوکیں سہیل انت۔ ملا فاضل ءِ باز انچیں شئیر ہست کہ آ شپچراگ ءِ تہا مان نیاں، بلے آ شئیر درپشوکیں سہیل ءِ تہا جاگہ دئیگ بیتگ انت دانکہ دنز ءُ مجانی تہا گار ءُ بیگواہ مہ بنت۔ چو کہ ملا قاسم ءِ دیدگ چہ علم ءُ زانت ءَ روژنا اتاں، پمشکا آ وتی مستریں برات ملا فاضل ءِ بیرانی ءِ سبب ءُ روچاں ءُ ماہ ءُ سناں آئی ءِ قبر ءِ شک ءِ سرا نبشتہ ءَ کنت۔ ملا فاضل ءِ قبر ءِ سرا نبشتہ انت کہ آ نیم سر ءِ نادراہی ءِ سوب ءَ رمضان شریف ءِ ماہ ءَ دوشنبہ ءِ روچ ءَ 1270 ہجری ءَ بیران بیت۔ اے ہبر راستے کہ ملا فاضل وتی دور ءُ باریگ ءِ مستریں شاعر بیتہ ءُ داں جہاں ہستیں ءُ بلوچی زبان نمیرانیں ءُ بلوچ راج ءِ کاروان سفر کنگا ایں، ملا فاضل ہر بلوچ ءِ دل ءَ زندگ ءُ نمیران ءُ یادگار۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔